ڪاڏي ويو هي يار ڪمالو ماري ڇڏيائين ڪاليج ڏي به ناهي گهر به نه پڳو. ڳولي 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 ٿڪي پيا بيزار ٿيو هاڻي ويو ڪاڏي. ڪڏهن ائين اڳي ته نه ڪيو اٿائين پهريون. ڏسانس وري به اڳتي ٽڪرو. سڄو گورا ڀڄي ٿا پون يار ڪهڙي هتي ويٺو آ. ڪني پينسل آ. او ڪمالو چنڊ آ هتي. هتي ويٺو آهان. هي چپ ڇا سجا ويٺو آهان. مان وري ڪاليج ۾ ڳولي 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 اتي جيڪو آهي سو استادن چيو ته آيو ئي ناهي اڄ ڪاليج. گهر ۾ صبح کان وٺي انتظار لڳو پيو آهي ته هتي به نه پڳو آهان. ڪاڏي گم هئين؟ مان نه پڙهندم. ها؟ مان پوء ڪونه پڙهندو مين. ڇو؟ سائين ماري ٿو. اڙي بابا استاد ته وردا آهن نه سبق ڪچو هوندي ته وردا آهن استاد باقي ڇا. وڙهندا رڳو مون کي ماريندا آهن ٻين کي ته ڪونه ماريندا آهن. ٻين جو سبق پڪو هوندو نه تنهنجو ڪچو هوندو آهي نه. پوء اسان جو گهر ته پڪو آهي نه. اڙي گهر پڪو آهي اها ٻي ڳالهه آهي سبق سبق چوان ٿو جيڪو هي لکندو پڙهندو آهي نه تون اهو تون پڪو نه ڪندو هوندين تڏهن توکي استاد وڙهي ٿو. سائين نه خبر ڇا ٿو ڪري مون کي وري ڏکي ڏکيو سبق ڏئي ٿو ٻين کي وري آسان ڏئي ٿو. سبق سڀن جو هڪ جهڙو هوندو آهي، توکي ڏکيو تڏهن ٿو لڳي ته تون پڙهي نٿو سگهين، تون پڪو نٿو ڪري سگهين، تڏهن توکي ڏکيو لڳي ٿو ۽ ٻيا جيڪي آهن پڪو ٿا ڪري وڃن. سائين چئي ٿو ته الف معنيٰ اک، مان چوان الف انب. اڙي انب اک هڪڙي ڳالهه آهي نه، سڀن ۾ الف ايندو آهي نه، جنهن ۾ الف ايندو آهي ته اها ئي ڳالهه آهي اک ۾ هو وري سبق ۾. مان به سائين کي اها ڳالهه ڪئي، تون ٻڌ ادا پڙهايو نه ته انب ۽ اک هڪ ڳالهه آهي، مان سائين کي چيم سائين انب ۽ اک هڪ ڳالهه آهي، سائين چيو ته پوء تون اک کائيندو آهين انب کائيندو آهين. ڪتاب ۾ اک ڇاپيل هوندي آهي نه ته پوء الف اک لکيل هوندو آهي ته هو ان جي ڪري توکي چوندو هوندو نه ته اک الف اک چئو نه. پوء معنيٰ تون غلط ٿو پڙهائين نه مون کي هوم ورڪ ۾. پوء مان ڪهڙو استاد آهيان. هاڻي ڳالهه ٻڌ هيڏا خرچ ڪرايا اٿئي مان پينٽيون شرٽيون ورتا آهن هي سامان هيڏا مان وٽ. مان نه ويندم مان نه ويندم اسڪول. مان هوڏو ڳوٺ مان توکي. پينسل به ڪني وٺي ڏني تو مون کي. ڏس هيڏي شڪارپور مون تو ڇڏي آيا آهيون اسان ڪراچي ۾ اچي ڪري مان هتي هاڻي مزوريون ڪيان ٿو ڪمپنين ۾ ڪم ٿو ڪيان ڪمائي انهيء ڪري مان ڪمايان ٿو ته جيئن توکي پڙهائي سگهان پر اتي به ته تون استادن سان نه ٺهين. هيز هن ۾ خوشبو به ڪونهي رٻڙ ۾ خوشبو وارو رٻڙ وٺي ڏي نه. هي پرفيوم آ سينٽ آ. سڀ هن وٽ خوشبو وارو آ. اهي هڻي ايندا آهن پاڻ بشڪا هن کي تون به توکي ڏني هڻي ايندا آهن توکي خبر آهي ڪونه وري تون وري وڏو ڀاء ٿيو آهين خبر توکي آهي ڪونه خوشبو وارا ايندا آهن رٻڙ. بابا هاڻي ڏس. دنيا ڏسي ٿي تون هڪڙو منهنجو ڀاء آن هاڻي عمر ۾ ته مان کان وڏو آن پر سادا پنهنجي حساب ۾ هر ڪوئي سمجهي ٿو ته هي هي پڙهه ته تو پڙهندين ته هتي نوڪري ملندي ڪراچي ۾ تنهنجي شادي به ٿيندي معنيٰ شادي ٿيندي پڙهندين لکندين نوڪري وٺندين ته شادي ٿيندي نه. مون سان گڏ هڪڙي ڇوڪري پڙهي ٿي ان سان شادي ڪرائي منهنجي. هڪ نه ڪجانء ڇوڪرين سان نه ڪرائجانء اسڪول ڪاليج ۾. ڇوڪرين سان نه ڇوڪرين سان شادي ٿيندي آهي ڇوڪرين سان ٿيندي نه. بابا شادي ته ٿيندي بهرحال هاڻي ڪائي حرڪت نه ڪجانء اتي ڇوڪرين ٻوڪرين سان معنيٰ ڪجهه نه ڳالهائجانء. ڇو؟ نه نه پنهنجي جاء تي ويهي ڪري سبق لک پڙهه. ڇوڪرن سان ڳالهاء، ڇوڪرن سان گهم ڦر ۽ متان ڪا ڇوڪري. نه نه ڇوڪرين سان مونکي مزو نٿو ڇوڪرين سان مزو ٿو اچي. اڙي ڪپاڙ پٽجيس بابا هيڏي ڏس مان کي مارائيندين ڇا هتي متان ڪنهن ڇوڪري کي متان دوستي ناهي چوين ڪجهه نه چئجانء اهڙي ڳالهه ڪا به نه ڪجانء شادي بادي جي ڳالهه نه ڪجانء. ڳوٺ به چئين پيو ڇوڪرين سان نه ڳالهاء ڪارو ڪارو ڪري ماريندا آهن هتي چوين ٿو ڇوڪرين سان نه ڳالهاء ڪاڏي وڃان مان. هي ڪراچي آهي هتي مارائيندين ڇوڪرين سان نه ڳالهاء ٻيلي هيڏي تون هاڻي هڪ ڪم ڪر توکي مان ٽائيم پاس لاء هڪ شيء ٿو ڏيان اهڙي. پوء توکي ڇوڪرين ڏي جيڪا ضرورت نه پوندي ڳالهائڻ جي ۽ ڇوڪرن سان به بس تون پنهنجي معنيٰ پاڻ پاڻ ويٺو کيڏ پر اڳ ۾ اسڪول پڙهندين سبق پڪو ڪندين پوء اها شيء ڪهڙي ويندين اسڪول شيء ٻڌاء ڪهڙي آهي مان ائين پڪ نه ڪندو مين ڪاليج ويندين روز پهريون شيء ٻڌاء شيء ٻڌايان ٿو سبق پڪو اڳ ۾ به تو ائين چيو ته تو مان هڪڙي شيء ٿو ڏيان آخر ۾ وري ٻڪري ڏنائي. نه هاڻي توکي ڇا کپي تون مونکي ڇا چيو وغيره ڇا وٺي ڏي. ڪار ڪار چئي مين. نه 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 ان کان علاوه اها ته توکي مان نه ڪئي مان ته پئسو ناهي ٻيو ڇا چيو وري. ڪنوار ڪنوار. ڪنوار کي پاڙ پٽ هلڻ کي ڇڏ نه اها نوڪري ملندي ته پوء ملندي ٻيو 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 ڇا چيو وري مونکي. ٻيو ڇا چيو مين. ها ياد ڪر. ٻيو ته مونکي ياد نٿو اچي. اري ڇا چئين پيو نه ڪاليج ۾ ڇوڪرا هلائن ٿا. ها ها ڇا چيو. هو موبائل ٽچ. تنهنجي لاء ياد ئي ته مان. ڪوڙ ٿو هڻي. اڙي. ها ها ائين نه ائين نه. پهريون پڪ روز ڪاليج پڪ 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 سڀ پڪ پڪ ڪندي سڀ پڪ سبق پڪو سڀ پڪ هي رٻڙ وٺ هي هي ته هجن نه توکي پڙهندي ڇا هي مونکي ڏي موبائل ته ڏي ها هي وٺ هي به وٺ هن ۾ ٽڪ ٽاڪ آهي خالي خالي موبائل آهي هن ۾ سم وجهنداسي پوء وري توکي پيڪيج ٺاهي ڏيندم پوء نيٽ هلندي پوء تنهنجا ويڊيا جي هر شيء ٽڪ ٽاڪ سڀ ڪجهه هن ۾ هلندا سڀ هلندا ها هاڻي نه نه گوتا خراب ٿي ويندي اتي هلي گهر توکي سيٽ ڪري ڏيان ٿو. او ٽڪ ٽاڪ ڪري ڇوڪريون هونديون جيڪي نچنديون اهي. هاڻي سائين ڇوڪرين جي لڳاسي بابا هالي هن کي ڇڏ مان ننڍو مان هتان هي وٺ هي سامان هي به تنهنجا هي به تنهنجا هي به تنهنجي آ توکي ئي هوندي ڏي نه هي رک هٿ ۾ ها پر ڪاليج ڊيلي ويندين ها ها ويندم سبق به پڪو ڪندين ها ۽ خاص ڪري ڇوڪرين سان نه ڳالهائيندين. ڇوڪرين سان نه ڳالهائڻو آ. نه هتي ڏس بس ڇوڪرين کي هتي ڏس باقي انهن سان نه ڳالهاء جيڪي ويٺيون آهن. هتي ڳالهايان نه فون تي. لعنت ڪاڏي وڃان هتي نه ڳالهائينديون ائين هلنديون بس ڇڙو ويڊيا هلندا. توکي ڪهڙي خبر واٽس اپ تي I D هونديون آهن ڳالهائينديون آهن مان پاڻ ئي ڳالهائيندومان مسئلو ئي ڪونهي. هل هل ٺيڪ آ اٿي هاڻي گهر هلو هل ماني هلو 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 گهر هلو ماني کائون هلو گهر هلو ماني کائون. هلو گهر هلو ماني کائون. واهه واهه موبائل اچي وئي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير نڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ ڪرائيندو.